شۇڭا مەن ئاچچىقىمدا دادامغا، «ساڭا شۇ خوتۇن ئەس قالسۇن» دەپ، باردى-كەلدىنى ئۈزۈۋەتتىم. ھە، سىلەر داداڭنى ئىزدىمىگىنى قانچە ئۇزۇن بولدى؟ 2-3 ئاي بولدى. داداڭلار ئالغان خوتۇنى بىلەن ئەپ ئۆتەۋېتىپتىما؟ داداڭلار سىلىنى كىچىكىڭدىن تارتىپ ئۆزى بېقىپ، چوڭ قىلىپ، ئۆيلۈك ئۇششاقلىق قىلدى. شۇنداقمۇ؟ شۇنداق. خوش، داداڭلار سىلىنىڭ ئۈستىڭىزدىكى قەرز-پەرزىنى ئادا قىلىپ بولدى. ياش چوڭايغاندا جۈپتىدىن ئايرىلىپ يالغۇز قالدى. سىلەر ئۇنىڭغا پەرزەنتلىك بۇرچۇڭلىنى ئادا قىلىشقا تەييار. لېكىن سىلەر بەرىبىر پەرزەنت. داداڭلارغا ئايال كىشىلەردەك سىرداش، مۇڭداش بولالمايسىلەر. تۇرمۇش ھەلەكچىلىكىدە سەھەردە چىقىپ كەتسەڭلار، كەچتە كېلىسىلەر. داداڭلار ياش چوڭىيىپ قالدى. ئۇنىڭ قورسىقىنى تويغۇزۇپ قويساڭلار بولىدىغان قوتاندىكى قوي، كالا ئەمەس. ئۇنىڭغىمۇ ئۆزىگە تۇشلۇق بىر شەخسىي تۇرمۇش كېرەك. بۇنى ئويلاپ باقتىڭلارمۇ؟ لېكىن قادىر ئاكا. بولدى، بەس. مىراس مەسىلىسىگە كەلسەك، چوقۇم داداڭلارنىڭ كۆڭلىدە پۈككىنى بار. ھېلىغۇ مىراس ئىش ئىكەن. ناۋادا داداڭلار ئۆي مۈلۈكنىڭ ھەممىسىنى ماڭا بەر دېسە، ئىككىلەنمەي بېرىشىڭلار كېرەك. شۇنداق قىلساڭلارمۇ، داداڭلارنىڭ سىلىنى بېقىپ چوڭ قىلغان ئەجرىنىڭ مىڭدىن بىرىنى قايتۇرۇپ بولالمايسىلەر. ئۇقتۇم. شۇڭا سىلىنىڭ بۇ قىلغىنىڭلار قەتئىي خاتا بوپتۇ. دەرھال بېرىپ داداڭلاردىن ئەپۇ سوراڭلار، ئۇنىڭ تۇرمۇشىغا ئارىلاشماڭلار. ئېسىڭلاردا بولسۇن، بىر كۈنلەردە سىلىمۇ قېرىيسىلەر. شۇ چاغدا مۇشۇ ئىش بالاڭلاردىن ئۆزەڭلارگە يېنىپ قالمىسۇن. قانداق دېدىم، جامائەت؟ توغرا. شۇنداقمۇ؟ شۇنداق، شۇنداق. ماقۇل. ماقۇل، قادىر ئاكا، ماقۇل، جامائەت. مەن نادانلىق قىپتىمەن. مەن بۈگۈنلا بېرىپ دادامنى ئىزدەيمەن. ھە، توغرا. مانا، مۇيەنى كىرپىك دەيمىز. كىرپىك دېگەن يەرگە قارا يىپلا چۈشىدۇ. قالغان يەرلەر قايسى رەڭدە بولسا، ئاكا تاكچىدىن ئاتلاپ كەتمەي شۇ رەڭدە سالىدۇ جۇما بۇنى. ماقۇل، ئاپا، مۇشۇ رەڭمۇ توغرىدۇ، ھە؟ توغرا. ھە، ھەممىسى توغرا. مۇشۇنداق ئىككى قات قىلسام بولامدۇ؟ ھەئە. ئىككى قات قىلسا سىلىق چىقىدۇ بۇنى. مۇنداق قىلىڭ. ھە، كەلدىما؟ كەلدى. مەن چاي دەملەپ چىقايمۇ؟ ماقۇل، بالام. ئەجەب ئېرىپ كەتتىم ھە. ۋاي، ۋاي. ئەمدى بۇ ياشقا كەلگەندە جانلىرىغا جاپا سېلىپ، خەقنىڭ ئىشلىرىغا ئارىلاشمىسىلىمۇ بولاتتى. ھېلىمۇ 20 يىل بولدى مۇشۇ مەھەللىنىڭ ئىشلىرىغا ئارىلىشىۋاتقىلى. ئۇنداق دېمەڭلار. خەقنىڭ ئىشى ئەمەس ئۇ. ھەممىسى ئۆزىمىزنىڭ ئىشى. ھەرىكەتتە بەرىكەت دېگەن گەپ بار. ئۆيدە ئولتۇرساممۇ بىكار ئولتۇرىمەن. ئۇنداق دېگەنلىرى بىلەن مۇشۇنداق ھېرىپ، چارچاپ كېتىدىكەنلا ئەمەسمۇ؟ ھېچقىسى يوق. ھە، راست. قىز كۆرگىلى ئادەم ماڭغۇزدۇڭلارمۇ؟ ھەئە، ماڭغۇزدۇق. كىمنى؟ قەيسەرجان! ۋاي. نەگە ماڭدىڭ، بالام؟ ئەسسالامۇئەلەيكۇم، تاجدىن ساخاۋەتچى. ۋەئەلەيكۇم ئەسسالام، جىلىقما؟ نەگە ماڭدىڭ، بالام؟ ئاكامنىڭ ئۆيىگە ماڭغان. ھە، بىز سېنىڭ غېمىڭنى يەپ، قىز كۆرۈپ كەلدۇق، بالام. شۇنچە بەستە بويلىرىڭ كېلىشكەن بىر بالا تۇرۇپ، تاللاپ-تاللاپ تازا ئۇچقاپ دەپ، نەدە بىر قىز بالىنى تېپىپتىكەنسەن؟ ئۇلار پەقەتمۇ بولمايدىكەن. ۋوي، نېمىشقا؟ نەرە بولمايدىكەن؟ ھەممە گەپنى ساڭا دەپ يۈرگىلى بولمايدۇ، بالام. قالغىنىنى ئاناڭدىن سورىۋالغىنە. مەھەللىمىزدە بىر-بىرىدىن چىرايلىق شۇنچە جىق قىزلار تۇرسا، يۇرت ئاتلاپ توي قىلغىنىڭ نېمىسى، ئۇكام؟ بولدى قىلە ئۇ قىزنى. سېنىچۇ ئۆزىمىز بۆلەيمىز. شۇنداقمۇ، تاجدىن ساخاۋەتچى؟ شۇنى دەيمەن. بولدى، بالام، سەن ئۆزۈڭنىڭ ئىشىنى قىلىۋەرگىنە. بىزمۇ ماڭىلى. ھاۋاتەن سەپ. خوش، بولدى. بولدى، خېنىم، بولدى. ماقۇل، بېقىسىلەر بىزنى. ئامىنە خاچە. خوش. بىز بېرىپ ھەممىنى دىتلاپ قويۇپ كەلدۇق. ھە. ھەي، ئۇ خەق مۇنداق قارىسام سىلىگە قۇدا-باجىلىققا تازا لايىق ئەمەسكەن. راست، راست. چاي قۇيۇشلىرىنى دېمەملا ئادەمنىڭ ئالدىغا ئەكېلىپ كوكۇرتۇپ، چاي ئىچىلى دەپ پىيالىنى شۇنداق قولۇمغا ئالسام، قۇپقۇرۇق بىر داغ تۇرمامدۇ؟ جاققىدە قۇيۇپ قويۇپپام، ئىچمەي ئولتۇردۇم. ئۇي، تاجىنساخان، پىيالىغا تازا دىققەت قىلالماي قۇيۇپ قالغان ئوخشايدۇ. ۋوي، دىققەت قىلمايدىغان ئىش بولامدۇ، ئامىنە خاچە؟ قەستەن بىزنى زاڭلىق ئېتىپ قىلغان ئىش ئۇ. ئاشتاق قىلدى زادى. بىزنى زاڭلىق ئەتكىنى، سىلىنى زاڭلىق ئەتكىنى. تېخى چۆچۈرە بىلەن ھېلىقى ھالۋىسىنى دېمەيلا. ھالۋا دېگەننى قورقمايدۇ ئەتمەي، سۈيىگە دېيتتەمدا. چۆچۈرىنى ئېلىپ كۆتۈرۈپ كەپتۇ. ئۇ چۆچۈرىسى مۈشۈكنىڭ كۆزىدەك پارقىراپ ئولتۇرىدۇ، غەرق ياغ. بازارنىڭ چۆچۈرىسى ئوخشايدۇ دېسىلە. ھەپپەللە. شۇڭا دەيمەن. قايسى تۈگمەمدۇ چۆچۈرە دېگەندە؟ چۆچۈرە دېگەندە مانداق كىچىك-كىچىك تۈگمەمدا. مۈشۈكنىڭ كاللىسىدەك، كاللىسىدەك چۆچۈرە تۈگۈپتۇ. ئۇنداق خەق بىلەن قانداق قۇدا بولغىلى بولىدۇ؟ ئۇ خوتۇننىڭ ھالىنىڭ چوڭلۇقىنى بىر دېمىسىلە. بۇ خەقنىڭ پېئىلىدىن تېخى تويلۇقنى بولۇشىغا سېلىپ، 100 گرام ئالتۇن ئېلىڭلار دېمىسە، مانا مەن قۇلىقىمنى ساپالدا كېسىپ بېرىمەن. نېمە؟ 100 گرام ئالتۇن؟ شۇنداقمۇ دەما؟ ئۇ خوتۇننىڭ لاپلىرىنى دېمەيلى تېخى. قىزىمىزنى ئۇ سوراپ كىرگەن بەمدۇق، بۇ سوراپ كىرگەن بەمدۇق دەپ، ئاغزى ئاغزىغا تەگمەي لاپ ئېتىپ، ئاغزىدىن شۆلگەيلىرى ئېقىپ كەتتى. ئەڭ ياخشىسى، ئامىنە خاچە، بۇ توينى ئويلاشمىسىلا. قەيسەرجان قىز بالا ئازما؟ قەيسەرجانغا ئېلىپ بېرىلسەك، مۇشۇ مەھەللىمىزدىمۇ ياقۇپنىڭ كۆزىدەك قىز بالىلىرى بار. سۇ ئۈستى گەلىندەك كۆرۈنۈپ تۇرىدىغان. قانداق دېدىم، مەريەمگۈل؟ تازا بەلەندىلە، تاجىنساخان. چېكىپ تاللاپ ئېلىپ بېرىمىز راست تازا. شۇ، ئاشتاق قىلىمىز زادى. ۋوي، قەيسەرجاندىن سورىسام، ئۇنداق ئوبدان، بۇنداق ياخشى دەپ ئاغزى ئاغزىغا تەگمەي سۆزلەۋېتىتتى. بۇ قانداق گەپتۇ؟ ياش بالا دېگەننىڭكى قىزىقچىلىقتا شۇنداق دەيدۇ. ھە دەپ قويغۇلۇق. كۆز ھازىر ھېچكىمنى تونۇمايدىغان ۋاقتى. كونىلاردا ئانا كۆرۈپ قىز ئال دەيدىغان گەپ بار. نىكاھ ئىشى دېگەن ئۆمۈرلۈك ئىش، ئامىنە خاچە. كېيىن پۇشمان قىلساق ئورنىغا كەلمەيدۇ. مەن ھەممىنى دەپ قويدۇم. ئەلچىگە ئۆلۈم يوق. قالغىنىنى ئۆزلىرى ئويلىشىپ بىر ئىش قىلالا. بىز چىقىلى، مەريەمگۈل. شۇنداق قىلىلى. تۇرۇقلام چىقىشالىمۇ؟ ياق، ھېچقىسى يوق. ئامىنە خاچە، سىلىگە بىر گېپىم بارتى. ھە. مېنىڭ سىڭلىم ھېلىقى بەجەگۈلنىڭكى قىزى زەينەپ خېنىم. بىر قولى 10 گۈل بىر چوڭ بولدى. ئۇ قىزالنىڭمۇ باش ئاغرىقى بەك تولا ئىدى، لېكىن بىز جىم تۇرۇۋالدۇق. قوينۇڭدىن تۆكۈلسە قونجىڭغا دەپتىكەن، بىز ئۇرۇق-تۇغقان بولغاندىكىن، ئاش قىزالنى بىر ئويلىشىپ باقالا. ھە. بەك بىر ئوشۇق بىر تەلەپمۇ قويمايمىز سىلىگە. تاجىنساخاچان بەك ئوبدان گەپ قىلدى، ئامىنە خاچە. ئاشۇنداق قىلغان بولساق، ئالتۇن ئۈزۈككە ياقۇت كۆز قويغاندەك ئوبدان ئىش بولاتتى. بىر ئويلىشىپ باقسىلا، جۇما. ھە، بەجە خېنىم دېيىشىۋاتاملا. ھە، بەجە خېنىم دېيىشتۇق. ھە، جۇما. ئويلىشىپ باقىلى. ماقۇل ئەمدى. جاۋابىنى بېرىلى. ماقۇل، ماقۇل. ئۇف، بېشىمنى قويدۇرۇۋەتتى يا ما خەق. ئانا، جىننىڭ قەستى شاپتۇلدا دەپ، ما تاجىنسا خاچامنىڭكى بىرەر بىر خىيالى بارمۇ يا؟ شۇنداقكەن، بالام. قەيسەرجانغا چەۋرە كېلىدىغان ھېلىقى بەجە خېنىمنى سايە قىلىۋاتىدۇ. ۋى، ئانا، ئۇ خېنىم ئوتتۇرا مەكتەپنىمۇ ئوقۇمىغان. ئۇنىڭ ئۈستىگە كۆزۈمگە چوقۇراق كۆرۈنەتتى. ھە. ھە، كەلسە. ئانىسى، مەن ئۆيدە ئولتۇرۇپ بەزى گەپلەرنى ئاڭلاپ قالدىم. تاجىنساخان دېگەن زادى كۆزۈمگە سىقمايدىغان بىر خوتۇن. قىز كۆرۈشكە ئادەم تاپالمىغاندەك نېمە دەپ ئۇنى ئەۋەتىسىلەر؟ ئۇرۇق-تۇغقانلارنىڭ ئارىسىدا خېلى گەپ ئاغزى جايىدا ئىدى. مۇشۇنداق ئەلچىلىككە بېرىپ كېلىپ، خېلى پىشىپ قالغان ئايالتى. شۇڭا ئېۋەتىپتىكەنمەن. بۇنداق ئىش بۇزىدىغانلىقىنى نەدىن بىلەي؟ ئانا، قەيسەرجان كەلگەندىن كېيىن ئىشنىڭ بىر ئالدى-كەينىنى ئۇقۇپراق بىر ئىش قىلساق بولارمىكىن؟ روشەنگۈل قىزىم توغرا دەيدۇ. ئالدى بىلەن بىر ئەھۋالنى ئۇقۇشۇۋراق بىر ئىش قىلايلى. مەنغۇ مۇشۇ خوتۇن خەقنىڭ ئىشىغا ئارىلاشماي دەيتتىم. يەنە. بۇ ئىشنى ماڭا قويۇپ بەرسىلە، ئۆزۈم ئوڭشايمەن. ئەسسالامۇئەلەيكۇم. ۋەئەلەيكۇم ئەسسالام. ۋەئەلەيكۇم ئەسسالام، بالام. ئەجەب بىر ۋاقتىدا كەلدىڭىز، جېنىم بالام. نېمە بولدى، ئانا؟ پەرىدەنىڭ ئۆيدىكىلىرىنى بەك ماختاپ كېتىۋاتىدىڭىز. ئەجەب قىپتۇ يا، بالام. نېمە قىپتۇ؟ ما قىز سوراپ بارغانلىقىغا ئۆيدىكىلىرى چوڭچىلىق قىلىپ، كۆز بىلمىغاندەك بىر ئىشنى قىپتا. بىر سۈرۈشتە قىپ بېقىڭ ھە. راست شۇنداق قىلغان بولسا، بۇ توينى قىلغىلى بولمايدۇ. ھە. باياتىن تاجىنىسا ئاچامنىڭ ماڭا دېمەكچى بولغىنى مۇشۇ ئىكەن-دە. ئانا، مەن ئۇلارنى چۈشىنىمەن، ئۇلار بۇنداق ئادەم ئەمەس. سەن خاتىرجەم بولغىن. مەن پەرىدە بىلەن بىر كۆرۈشۈپ باقاي. ماقۇل بالام. جۇمۇ؟ ماقۇل. تاجىنساخان دېگەن ئايال دەسلەپتىلا كۆزۈمگە سىغمىدى. شۇنداق ھالى چوڭ قارا. لېكىن بىز قۇربىمىزنىڭ يېتىشىچە كۈتتۇق. سەن بىلىسە، بىزنىڭ ئۆيدىكىلەر ھەرگىز مانچە گرام ئالتۇن ئالسۇن دېگەن گەپنى قىلمايدۇ. بۇ ئىشتا ئۆيدىكىلەر مېنىڭ ئاغزىمغا قارايدۇ. ئۇ خوتۇنلار كەتكەندە ئانام سىلەرنى خاتا چۈشىنىپ قالغىلى تاس قالدى. مەن ئەھۋالنى چۈشەندۈرگەندىن كېيىن ئاندىن كۆڭلى ئارامىغا چۈشتى. مەن سىلەرنىڭ ئۆينىڭ ئەھۋالىنى تولۇق چۈشىنىمەن. ئانامغىمۇ چۈشەندۈرۈپ قويدۇم. مەن ھەرگىز خاتا چۈشەنمەيمەن. كېچە ئۇزۇن بولسا، چۈش كۆپ بولىدۇ دېگەن گەپ بار. قارىغاندا تويىمىزنى قىلىۋەتمىسەك بولمايدىغان ئوخشايدۇ. ساۋاقداشلار، بۇ بىزنىڭ يېزىمىزدىكى ۋەتەنپەرۋەرلىك تەربىيە سارىيى. بۇ سارايغا يېزىمىزنىڭ ھەر قايسى دەۋردىكى قىياپىتىنى ئەكس ئەتتۈرىدىغان تارىخىي سۈرەتلەر، تۇرمۇش بۇيۇملىرى ۋە تارىخىي ھۆججەتلەر قويۇلغان. بۇنىڭ ئىچىدە ئەڭ مۇھىمى، مەركەز رەھبەرلىرىدىن بىر قانچىسى يېزىمىز دېھقانلىرىغا جاۋاب خەت يېزىپ، دېھقانلارنى تىرىشىپ ئىشلەپ، تۇرمۇشنى ياخشىلاشقا، بەختلىك تۇرمۇش بەرپا قىلىشقا ۋە گۈزەل يۇرت ماكان قۇرۇپ چىقىشقا رىغبەتلەندۈرگەن. مانا بۇ سۈرەتلەر ئەينى ۋاقتىدىكى ئەجدادلىرىمىزنىڭ، ئاتا-بوۋىلىرىمىزنىڭ جاپالىق تۇرمۇشتا ياراتقان تۆھپىلىرى. مانا ما سۈرەتلەر ئەينى ۋاقتىدىكى سىلەرگە ئوخشاش، سىلەر يېشىدىكى ئوقۇغۇچىلارنىڭ ئوقۇش دەۋرىدىكى جاپالىق تۇرمۇشلىرى ۋە قازانغان نەتىجىلىرى. ئۈمىد قىلىدىغىنىم، سىلەرنىڭ مۇشۇنداق بەختىيار تۇرمۇشتا تىرىشىپ ئۆگىنىپ، يۇرتىمىزنىڭ تېخىمۇ گۈللەپ ياشنىشى ئۈچۈن ھەسسە قوشۇشۇڭلارنى ئۈمىد قىلىمەن. بولامدىكەن؟ ھەئە. ئۇستام، بىلەزىك ئالسا. ياراشتىما؟ چىرايلىقكەن. ھە. قانچە پۇل ئۇستام بار؟ بېرىپ باقسا. 3650 بولۇپ كەلدى. ۋوي، بەك قىممەتكىنا. ئۇستام، كىچىكرەكىنى بىر كۆرۈپ باقىلى. ھە. ماۋۇچۇ؟ ما قانچە پۇل؟ بۇ 2700 بولۇپ كېتىدۇ. ۋاي، بولدى، بولدى. ۋاي، نېمىشقا ئالمايمىزما؟ ۋاي، بولدى، ئالمايلى، بەك قىممەتكەن. ئەمىسە نېمىشقا كەلدۇق بۇ يەرگە؟ ۋىي، ئۆزلىرى بۇ ياڭدا قالدى. ئۇنىڭ ئۈستىگە قەيسەرجاننىڭمۇ تويى يېقىنلىشىۋاتىدۇ. ئالتۇن ئەپ بېرەي دېگەنتىدى، شۇنىڭغا كەلدىم. ئەمدى ئۆز كۆڭلۈمدە بىرەر مىڭ كويلۇق ئالتۇن بولسا ئالاي دەپتىم. بەك قىممەتكەن. ئالتۇن تاقىمىسام نېمە بولاپتۇ؟ ئۇنىڭدىن باشقا بىر جۇمۇ ئالىمەن، بولدى. ماڭسىلا. ماقۇل. ماقۇل. ماقۇل ئەمىسە. يا ئاللا، خوتۇن بولا، سەندەك بولا. ماڭا، ئاندا بولسام ئېسىل بىر قۇر كىيىم ئېلىپ بېرەي. ماڭا. بالا، راست ئۇنداق گەپ يوقمىكەن؟ ۋاي ياقەي ئانا. خۇدايىم، توۋا قىلدىم، توۋا. قىپقىزىل يالغان گەپ قىپتۇ-دە بۇلار. ئۇرۇق-تۇغقان تۇرۇپ شۇنداق دەمدى دەيمەن. توي دېگەن يەر ئوينىشىدىغان ئىش بولمىسا. بولدى، چېچىلمىغىنە ئانا. مەقسىتى ئېنىقكەنغۇ. سەۋزىدە خەۋەر يوق، گۇرۇجىدە دەم يەپ قاپتۇ دەپ، خىجىل بولماي سىڭلىسىنىڭ قىزىنى سايە قىلىۋاتىدۇ. مەن جىم ئولتۇرسام مېنى ياۋاش كۆرۈپ قاپتۇ-دە ئۇ خەق. ئەمدىچۇ ئانا، ئۆيگە يەنە شۇنداق دەپ كەپ قالسا، خاپىلاشمىسىلا، كۆڭۈللىرى تېگىلى بولدى، تاشنى تاياققا تاڭغىلى بولمايدىكەن دەپ قويارسەن. شۇنداق دەيمەن بالام، شۇنداق دەيمەن. ئەمدى بىر كەپ باقسۇن. تويغۇزۇپ قويامىنا. ھە، ئاكا. ھە، ھە، مەن چوڭ ئۆيدە. ماقۇل، ھازىرلا باراي. ماقۇل. مەن بېرىپ كېلەي، ئانا. بالام، گېپىم تېخى تۈگىمىدى. قالغان گەپنى كەچتە كەلگەندە دېيىشەيلى. ئاكام ئالدىرىتىۋاتىدۇ. ھە. ھە، ئاكا؟ ھە، مەن بازاردا. ھە، مەن روشەنگۈل بىلەن بىللە. ھە. ھە، ماقۇل. مەن روشەنگۈلنى ئۆيگە ئاپىرىۋېتىپ، بىرەر سائەتقىچە سېنىڭ يېنىڭغا باراي ئەمسە. ھە، ماقۇل. ھە، ماقۇل. قېيۇم ئاكاممىكەن؟ ھە. نېمە دەيدۇ؟ دەرھال ئۆيگە كەلسەڭ، مەسلىھەتلىشىدىغان مۇھىم بىر ئىش بار دەيدۇ. ھە، ماڭايلى ئەمسە. ھە، بولدى. ئۇستام، كاۋاپتىن ئونزۇق قويسىلا، ئىككى ناننىڭ ئارىسىغا ئېلىپ. دادام بىلەن ئانامغا ئالغاچ كېتىلى. ئالە. ھە. دادام ئانامنىڭ توي قىلغانلىقىنىڭ 50 يىللىق خاتىرىسىنى قانداق ئۆتكۈزىمىز؟ مۇشۇ ئىشنى بىر مەسلىھەت قىلايلى دەپ ئىككىڭلارنى چاقىرتقانتىم، ئۇكىلىرىم. ھە، ياخشى بوپتۇ، ئاكا. ئانداق بولسا ۋاقتىدا قىلىلى، ئاكا. ھامىنى قارىغاندىن كېيىن رېستوراندا قىلمامدۇق؟ رېستوراندا؟ ھە؟ ئۆيدىلا قىلمايلىما؟ رېستوراندا قىلايلى. رېستوراندا قىلساق، دائىرىسى بەك كەڭىرىپ كېتىدۇ. ھە. شۇڭا مۇشۇ ئۇرۇق-تۇغقانلارنى ئاساس قىپلا ئۆيدىلا خاتىرىلەيلى. ھە، ئۆيدە قىلايلى. مەيلى ئەمسە. ئاندا بولسا، مەن پاقلاندىن بىر ياقىپ قوياي. ھە، ماڭا گېپىڭ بولىدۇ. ھە. قېنى، چاي ئېلىڭلار. ماقۇل، خوش بالىلىرىم. ئۆيگە كىرىپ كېتىڭلار. بىزنىڭ ئۆيگە چوقۇم بېرىڭلار جۇمۇ. ماقۇل، قادىر ئاكا. ئەمسە قۇرۇقلا چىقتىڭلار. ياق، ئۇنداق دېمە. ماقۇل ئەمسە. خوش. بۈگۈن بۇلارنى يوقلاپ قويغىنىمىز ياخشى بولدى، خوتۇن. بىز ئىزدىمىسەك، بۇلار تارتىنىپ بىزنى ئىزدىيەلمەيدۇ. ئۆزىمىزنىڭ بالىلىرىغىلا ئوخشاش ئەمەسمۇ؟ شۇنى دەيلا. 5 يىل ئالدىدا دادام رەھمەتلىك كېتىپ قالدى. لېكىن بىر ئوبدان ئايالتى شۇ. ئەمدى بۇ ئىسمائىل ئاخۇن كېتىپ قېلىپ، بۇ تۆت بالا ئاتا-ئانىسىز قالدى. ھەي. بۇنىڭدىن كېيىن سىلىمۇ پات-پات بىر ئاش-تاماققا توۋلاپ قويۇڭلار. ماقۇل. ئاتا-ئانىسىنى كۆرگەندەك خوش بولاپ قالىدۇ. ماقۇل. ئىككى ئۆينى پەتىلەپ قويغۇچە بىردەمدىلا چۈش بولاپ قالدى، دادىسى. كىرا قىلىپ ئېلىپ كېتەيمۇ يا؟ ياق، ئۆي يېقىن بولغاندىكىن. مېڭىپلا كېتىلە. ماقۇل، ماقۇل. يۈرۈڭلار. ئاكا، كاۋاپنى قويغاچ تۇرايما؟ چوغ چۈشتىما؟ ھە، چۈشتى. ھە، ئاپىرىن. ۋاي، داداملا كەلدى. ھە؟ داداملا كەلدى. ۋاي. ھە، كەلدىڭلار. ۋاي. نېمە ئىش ۋا. ئۆي مېھمان كەلمىگەندۇ؟ دادا، ئانا، بۈگۈنكى ئەڭ ئەزىز مېھمان سىلەر. ۋاي، ۋاي، بۇ نېمە دېگىنىڭ، بالام؟ شۇ، ھەرقايسىڭلارنى كۈتىمىز دەپ مۇشۇ تەييارلىقلارنى قىلدۇق. بىزنى؟ ھە؟ دادا، ئانا، 50 يىللىق ئالتۇن تويۇڭلارغا مۇبارەك بولسۇن. مۇبارەك بولسۇن. ھە، شۇنداقمىتى؟ جاپا تارتىپ نېمە مۇنداق قىلاتتىڭلار؟ دادا، بۇ نېمە دېگىنىڭ؟ سىلەر 50 يىلدىن بېرى بىزنى مېھمان قىلىپ كېلىۋاتىسىلەر. بىز بىر كۈن جاپا تارتساق نېمە بوپتۇ، ھە؟ شۇ، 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 شۇ. قېنى، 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 قېنى. باق، ئۇرۇق-تۇغقان، قولۇم-قوشنىلارنى چاقىرايلى دېسەك، سەل ئاۋارىچىلىك بولۇپ قالىدىكەن. شۇ ئۆزئارا ئۆتكۈزەيلى دەپ قالدۇق يا. بوپتۇمۇ، ھە؟ مەن چوڭراق رېستوراندا قىلايلى دېسەم، ئاكا-يەڭگىلىرىم ئۆز قولىمىز بىلەن تاماق ئېتىمىز دەپ ئۇنىمىدى. ئاددىي، ساددا بولغان ياخشى. ئەزىزجان. دادا، ئانا، سىلەرنىڭ بىزنى بېقىپ چوڭ قىلغان مۇشۇ جاپايىڭلارغا نېمىلا قىلساق يارىشىدۇ؟ نېمىلا قىلساق ئەرزىيدۇ؟ لېكىن بايا ئۇكىلىرىم دېگەندەك، بىز ھەشەم-دەرەم قىلمىدۇق. ئالتۇن ئالايلى دېيىشكەن، لېكىن ئۇنىمۇ توغرا كۆرمىدۇق. چۈنكى ھەر ئىككىڭلار ئەزەلدىن ئىسراپچىلىققا، ھەشەمەتچىلىككە قارشى تۇرۇپ كەلگەن. بۇنى بىزگە سىلەر ئۆگەتكەن. شۇڭا ئاددىي بولسىمۇ، بۇ تون سەرپاينى تەييارلىدۇق. ئېغىر كۈنلەردە بىر-بىرىڭلارغا يۆلەك بولۇپ، بىر-بىرىڭلارنىڭ ئېغىرىنى كۆتۈرۈپ، بىز ئۈچ بالىنى بېقىپ، قاتارغا قوشۇپ، ئۆيلۈك ئوچاقلىق قىلدىڭلار. 50 يىلنى ئۆتكۈزمەك ھەقىقەتەن ئاسان ئەمەس. شۇڭا بىزنىڭ بۇ ئاددىي سوۋغىمىزنى قوبۇل قىلغايسىلەر. ئالتۇن تويۇڭلارغا مۇبارەك بولسۇن. ئالتۇن توي ئالماس تويغا ئۇلاشسۇن. قوبۇل قىلغىن، دادا. ئانا. مۇبارەك بولسۇن، يىگىت بولۇپ كەتتىڭ، دادا. يىگىتتەك بولۇپ كەتتىڭ، دادا. ۋاي. مۇبارەك بولسۇن. ھەي، توختاڭلار. مۇشۇ مىنۇتلارنى خاتىرىلەپ بىر سۈرەت چۈشۈپ قويمامدۇق؟ ئولتۇرامدۇق يا ئۆرە ئولتۇرايلى، ئولتۇراڭ، ئۆرە. دىققەت قىلىمسەن. ۋاي، قەيسەرجان، سەنمۇ كەلسەڭ بولاتتى، ئۇكام. مەنمۇ سىلەردەك جۈپ بولغاندا بارارمەن، ئاكا. دىققەت! قاسىم، سەل يېقىنراق كېلە. مەن چىقتىممۇ يا؟ ھە. دىققەت. ئۈچ، ئىككى، بىر. يەنە بىرنى، ھە؟ ئۈچ، ئىككى، بىر. ۋاھ، ۋاھ، ۋاھ. مانا، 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 مانا. قېنى، قېنى، تۆرگە ئۆتۈڭلار، تۆرگە ئۆتۈڭلار. مانا يەرگە چىققان ياخشى. چىقە، ئەركىنجان، چىقە. قېنى، دادا، چايلار. رەھمەت. ئاكا، مانا. بايا ئالتۇننىڭ گېپىنى قىلىۋاتقانتىڭلار. قاسىمجان بىلەن روشەنگۈلنىڭ بىر ئىشى ئېسىمگە كەپ قالدى. قاسىمجان روشەنگۈلغا ئالتۇن بىلەيزۈك ئەپ بېرەي دەپتۇ. روشەنگۈل ئۇنىماپتۇ. پۇلنى بۇزمايلى، ئىسراپچىلىق قىلمايلى دەپ شۇنداق دەپتۇ. بۇنىڭدىن مەن بەك تەسىرلەندىم. قەيسەرجان بالامنىڭ لايىقى پەرىدە خېنىمنىڭ ئۆيىدىكىلىرىمۇ تويلۇق ئالتۇننى مانچە گرام، ئۇنچە گرام ئېلىڭلار دەپ بىز ئۇنداق دەپ بەرمەيمىز. ئۆزۈڭنىڭ ئەھۋالىغا قاراپ ئېلىڭلار. تويدىن كېيىن بالىلار بەختلىك ئۆسسە بولىدۇ دەپ گەپ ئېۋەتىپتۇ. شۇنداقمۇ؟ ھەئە. مانا بۇنى بىز ھەقىقىي ئېسىل پەزىلەت دەيمىز. دەرۋەقە، ئاياللار ئالتۇن زىبۇ-زىننەتكە ئامراق كېلىدۇ. ئالتۇننىڭ مېھرىدىن كەچمەكمۇ ئانچە ئاسان ئەمەس. لېكىن ئالتۇن بارىبىر بىر مېتال. ئۇ مېھرى-مۇھەببەت، ۋاپا-ئەقىدىنىڭ ئورنىنى باسالمايدۇ. ھەر ئىش لايىقىدا مۇۋاپىق بولغىنى ياخشى. بولسا، مۇشۇنداق ئېسىل پەزىلىتىڭلارنى مەڭگۈ ساقلاپ، بىر-بىرىڭلارگە ۋاپادار بولۇپ، ئىناق ئۆتۈڭلار، بالىلىرىم. رەھمەت، دادا. بولدى، رەھمەت. روشەنگۈل قىزىمنىڭ شۇ دېگىنىگە يەڭگىپ قاپقاندىن كېيىن، ئالتۇن بىلەزۈكنى ئۆزۈملا ئېلىپ قولىغا سېلىپ قويىمەن. ۋاي جېنىم ئانا، رەھمەت، كۆڭۈللىرى تېگىلى بولدى. مۇشۇ سىلەرنىڭكى تەن سالامەتلىكىڭلار ياخشىلا تۇرۇپ بەرسە، بىز شۇنىڭغا خۇشال. شۇنداقمۇ؟ رەھمەت، قىزىم، رەھمەت. ئانا، دادا، مۇشۇ 50 يىل بۇرۇن سىلەر تويۇڭلارنى قانداقراق قىلغانتىڭلار؟ شۇنى بىر سۆزلەپ بەرمەمسىلەر؟ بەللى. ما گەپ تازا جايىدا بولدى. قېنى دادا، بىر سۆزلەپ بەرگىنە. ھەي، بالىلىرىم. بۇ چاغلاردا جاھان بەك قاتتىقچىلىق ئىدى. ھەممە ئادەم قورساقنىڭ غېمىدە. بۈگۈن تاپسا ئەتىسىگە يوق چاغلار ئىدى. راست. توي-تۆكۈنمۇ شۇنىڭغا يارىشا ئاددىيلا ئۆتكۈزۈلەتتى. ئاناڭلار باي دېھقان ئائىلىسىدىن، مەن كەمبەغەل ئائىلىسىدىن. بىر كۈنى بۇلارنىڭ ئۆيىگە ئەلچى كىرگۈزدۇق. نېمە تويلۇق ساپتۇ دېمەمسىلەر؟ شۇنىمۇ دەيمەن-دە. بىر قوي، بىر خالتا گۈرۈچ، بىر قاپاق ياغ، بىر قۇر كىيىم، بىر جۈپ ئالتۇن زىرە. مۇشۇنچىلىكلا. لېكىن شۇ ۋاقىتلاردا بۇ ئالاھىدە چوڭ تويلۇق ھېسابلىناتتى. ئالتۇن زىرە ئېلىشقا مېنىڭ كۈچۈم يەتمەيتتى. ئاناڭلار بۇنى بىلەتتى. ئويلاپ بىر چارە تاپتىم. ھەي، 50 يىلدىن بېرى قورسىقىمدا ساقلاپ كەلگەن مەخپىيەتلىكىمنى بۈگۈن دېيىۋېتىدىغان بولدۇم-دە. ھە، ھە. خام؟ بەك خام دەيدۇ. بەك خام؟ ھە. بەك خام دېگەن شۇ ھېلىقى پەقەتلا خام پىشمىغان دېگەن گەپقۇ بۇ. توۋا خۇدايىم، سەن بارغۇ، ئاشتا خام ئادەملەرنى لايغەزەل، كاغا كەلمەس ئاشتا ئادەم دورىساڭ بارغۇ، سەن نان قېپى، ھېچنېمە كاغا كەلمەيدىغان ئادەم بولىسەن. دادا، بېكخام دېگەن ئەنگلىيەلىك پۇتبولچى بولۇپتۇ-نە. نەلىك بولسا بولمامدۇ؟ نېمە كارى مېنىڭكى؟ مۇشۇ بىزگە بېرىلگەن بىر سىگنال، ئاداش. بىخەتەرلىك مەسىلىسىنى بىز يەنە باشقىدىن ئويلاشمىساق بولماپتۇ. 2 كۈندىن كېيىن پېيىمنى قايتۇرۇپ بېرىمەن دېگەنتىڭلار، ئالتىنچى ئاينىڭ پاقىسىدەك يوقاپلا كەتتىڭلىغۇ. قېيۇم ئاخۇن پۈتۈن پۇلنى شىركەتكە ئىشلىتىۋېتىپ، پۇلنىڭ ئورنىنى قىلالمايۋاتامدا. قالايمىقان بىر گەپ قىلماڭلار، ئوبۇل ئاخۇن. ۋاي، 2-3 كۈندىن بېرى بىزمۇ ئالدىراش بولاپ كەتتۇق. ئەتە-ئۆگۈن تېلېفون قىلىمىز سىلىگە. سىلەر مېنى ئوبدان بىلىسىلەر، مەن سودا قىلىدىغان ئادەم جۇما. ئەزىزانە دىيارىم بار، ۋاي، قەشقەر دەپ ماكانىم بار.